السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الیہ مرجعکم جمیعا وعد اللہ حقا۔ انہ یبدأ الخلق ثم یعیدہ لیجزی الذین آمنوا وعملوا الصالحات بالقسط والذین کفروا لهم شراب من حمیم وعذاب الیم بما کانوا یکذبون۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم اما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ سنگینیں مات گوہار ءُ چک ءُ اولاداں۔ ما شما دیست پیسری آیتانی تہا، ان ربکم اللہ الذی خلق السماوات والارض، اے کل معاملاتاں بعد نوں اے حالا پہ بنی آدم آرگا انت کہ الیہ مرجعکم جمیعا، شما کل انسانانی برترگ ءِ جاگہ اللہ ءِ دربار انت۔ جمیعا، چہ مزن تا کسان، تا نبی، تا امتی، تا منوک، تا نہ منوک، تا دوست، تا دشمن، نہ بیت کسی کہ پشت بکپیت۔ الیہ مرجعکم، اللہ ءِ گورا شما تمامینانی رجوع ءُ برترگ ءِ جاہ انت۔ ءُ فرمان کن کہ اللہ ءِ طرفا شمئے حشر ءُ نشر بوگ، اے چوشیں سرسری خبرے نہ انت۔ وعد اللہ حقا، اے اللہ رب العزت ءِ ثابت ءُ برحقیں قول انت کہ اللہ رب العزت وتی اے قول ءِ سرا ضرور جہان ءَ را پیش داریت کہ اللہ رب العزت ءَ ہما چیزے کہ گوشت ات، ہما کارے کرت۔ انہ یبدأ الخلق ثم یعیدہ۔ زن شما بنی آدم ہمے خبرا را نزانتا ءُ ندیستگش۔ انہ، یعنی اللہ ءِ جند ءِ ذات انت کہ یبدأ الخلق، اے کل تخلیقات، اے چیزانی پیدا کنگ، اشانا وجود دیگ، اشانا چہ نیستا ہست کنگ ءِ بنگیج کنوک اللہ وت انت۔ دگہ کسے ہا کہ اے کارے کرتا یا گوں اللہ ہور ہمراہ بوتا ءُ اللہ مدد کرتا؟ اللہ وت ایوک ءَ ایوک یبدأ الخلق، کائنات ءِ پیدا کنگ ءُ جہان ءِ تہا آرگ ءُ دارگ ءُ یلہ کنگ ءُ ادا لاپ ءُ لانک کنگ ءُ وارینگ ءُ چارینگ اللہ ءِ وتی کار انت۔ ثم یعیدہ، پدا ہمے تمامیں مخلوقات اللہ بر ترینیت۔ قیامت کجا؟ الیہ مرجعکم، ہمودا کہ شما تمامینانی برگرد ءُ برتر ءِ جاگہ اللہ ءِ دربار۔ ءُ اے کارا اللہ رب العزت پرچا کنت؟ آورتی ادا، داشتی ادا، وارینتی، رودینتی، مزنی کو، داتی، نوازتی، کشتی، گاری کو، پدا پیداگی کنت چیا؟ دوبارہ پیدا کنگ ءِ مقصد گوشی کہ لیجزی الذین آمنوا وعملوا الصالحات بالقسط، تاکہ ہما مردمان کہ اے زندگی روچانی تہا پہ اللہ ءِ فرمان ءُ حکمان آیانا باور ءُ ایمان بوتا، پدا ہمے ایمان ءِ سرا آیاں عمل کرتا۔ اللہ ءِ وحدانیت، اللہ ءِ بندگی، اللہ ءِ مقرر کردگیں حد ءُ حق ءُ حدود، اے تمام چیزانی سرا اوشتاتا۔ اے عمل کہ اشی کرتگاں، اے مفتے مبا۔ اشرا پہ ایشی کرتگینانی سرا یک مزے برسی۔ ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط، پہ آیانی عملا آیانا شائستہ‌ایں و مبارکیں و انصافی مزے و اجرے۔ اے و گوں اہل ایمانا بیت۔ و ہما دگہ کساں کہ اے دنیا ءِ تہا پہ اللہ و اللہ ءِ فرمانا آیانا یقین و باور نہ بوتہ، گڑا آیانی چی بی؟ قرآن کریم ءِ آیتانی تہا باز جاگہ اے گپ و بیان ہستاں کہ منوکانا، نہ منوکانا، ایمان آروکانا، منکرانا چی بانداتی درپیش انت۔ والذین کفروا، آ کساں کہ اے دنیا ءِ تہا پہ اللہ ءِ فرمانا کفر کرتہ، حقیقتش چیر داتہ و منگی ہبرش نہ منتگ، نہ منگیش منتگ، لهم شراب من حمیم۔ گڑا قیامت روچا پرشان جریدہ یاں تنگگی و ایربرگی لہڑ داتگی آپ۔ کہ آ آپانا جہنم ءِ تہا لہڑ دیگ بوت۔ و ہمے آپانی ورگ پر آیاں یک سزائے، بلے اے انگہ بس نہ انت۔ و عذاب الیم بما كانوا یکفرون۔ آیانی کفر ءِ سبب ءَ پدا آیانا دردناکیں عذاب پشت ءَ گور۔ یعنی اے قیامت اللہ رب العزت پمشا پدا دوبارہ برقرار، تاکہ منوکانا اے وعدہ و قراری کہ ادا دیگ بوتا کہ آخرت ءَ اے چیز ہست، آ چیز ہست، پہ اے عمل ءَ ترا اے چیز رسی، پر آ عمل ءَ ترا آ چیز رسی۔ گڑا اے بیچارگاں کہ وترا پہ نماز و پہ روچگ و پہ ایدگہ نیکیں عملاں شپ و روچ دستگٹ کرتہ، آ بگنداں کہ واقعی ہما چیزے کہ قول مارا دیگ بوتہ، اللہ گوما وتی قول و قرار پورا۔ و ہمے مثالا ہما کساں کہ اللہ ءِ نافرمانی ءَ چہ حد ءَ گوستگ انت و کفرش گچین کرتہ، آ ہم بگندنت و گندنت یقیناً۔ تو اے اللہ ءِ ذات انت کہ کلیں کائنات پیدا فرمائینت پہ چہ تدبیر و حکمت و پہ چہ دانائی و شاہی طبیعے۔ شما تمامینانی دیم ہمائی گورا انت۔ درا بر ترت و روت ہمودا۔ آ پدا ہمے شمئے کرتگینانی مطابقا گوں شما رفتار و رویہ کنت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان ءِ فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ءَ درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔